دگہ جاہے واجہ ڈاکٹر میاں درا بلوچ پہ زبان ءِ باروا اے وڑ گوشی، واجہ گوشی کہ سید ءَ وتی کار کتگ پہ زبان ءَ، من وتی کار ءَ کنگ ءَ اوں۔ دیمترا ہم مئے نوکیں نسلاں راستیں بلوچی ہمے پیما بے پولنگ ءَ دیما برگ لوٹیت۔ دگہ جاہے واجہ ڈاکٹر میاں درا بلوچ گوشی، یکے اگاں وتا ذاتی یا زانتی نزوری ہست، آ وتی اے ہترناکیں نزوری ءِ میارا بلوچی زبان ءِ سرا مہ لڈیت۔ ادا ما اہوتیں رازانی باروا نبشتہ کتہ۔ زند ءِ اہوتیں رازانی تہا ہنچیں ہیال و مارشت و درد و راز ہست کہ مردم گوں وتی جند ءِ باتن ءِ اہوتیں رازانی پیتی ءَ بند کنت، چیا کہ اے وڑیں راز و درداں باز کس مارت نہ کنت یا مہر و درد و اندوہ ءِ سیمسراں رست نہ کنت، پمشکا اے وڑیں راز درد بنت و درد گوہر قیمتی بنت۔ اے گوہریں راز و دردانی یک پیتی یے دل ءِ میتگ ءِ دمکاں چکری، بلے اے رازانی پیتی ءِ کبل و کلیت دردانی یک گوہریں گالے۔ ہما کس کہ اے گوہریں گالا بزانت، گڑا دردانی پیتی ءِ کبل پچ بیت چہ دل ءِ دمکاں۔ سلامت بات ئے۔ ما چمدا دیوان ءَ آسر کناں۔ امید کناں کہ شما وتی دیدانکاں گوش ایت۔ سلامت بات ئے، منتواراں شمئے کہ شما مارا وہد دات۔ منتواراں واجہ استاد عبدالرؤف ملازئی ءَ۔ سلامت بات ئے واجہ۔ منتوار واجہ استاد ملازئی۔ واجہ ڈاکٹر میاں درا بلوچ ءِ پجار۔ واجہ گوشی، پہ کسا نہ اوشتنت سباہانی ساہگ، گوزنت زندمانی بہارانی پیما۔ ڈاکٹر میاں درا بلوچ، PhD، ماتیں بلوچی راستیں سیاہگ ءِ ہنچیں ہزمتکارے یا نامے بوتگ کہ بلوچ ڈیھ یا در چہ بلوچ ڈیھ ءَ ہرچ بلوچے ءَ زانتگ و سرپد انت و من واجہ ڈاکٹر درا بلوچ چہ نزیک ءَ دیستگ و آ یک زانتکاریں ہستی ات و یک راجدوستیں انسانے ات۔ آ واجہ ءَ زبان و راستیں سیاہگ ءِ سرا سرجمی ءَ زانتکاری ہست ات و اگاں من اے بگوشاں کہ اے پہ زبان ءَ آ شاہی ندکار، لچہ کار و ہزمتکاریں بلوچ ادیبے ات، من رد نہ باں۔ واجہ ڈاکٹر میاں درا بلوچ چہ رندانی ٹک درازئی کٹم ءَ انت و اے نامداریں سیاہگ زانت و لچہ کار و شاہی ندکار، تاریخ 1 ماہ 7 1950 ءَ ماں میزریں بمپشت ءَ ودی بوتگ و وتی بنگیجی وانگ و زانگی چہ جالک ءَ بنگیج کتگ و وتی لبزانکی زندی 1975 ءَ بنگیج کتگ و چہ ہما روچ ءَ بگر تاں زند ءِ گڈی وہد ءَ و روچاں یک جاہے ءَ بلوچی سیاہگ ءَ 35 بلوچی نمیرانیں وانگی بزاں کتاب نبشتہ کتگ کہ چہ آیاں لہتے نام اش انت۔ اولی وانگی کہ واجہ ءَ نبشتہ کتہ، واجہ ڈاکٹر میاں درا بلوچ ءَ، آ راج باہند آئی نام انت کہ واجہ ڈاکٹر ءِ لچہانی دیوان انت کہ 1000 تاکدیمی چار تاکبنداں کہ اے لچہانی وانگی ہما لبزانکی شاہکار انت، اگاں اشی ءَ آئی ءِ پشپد شنگ بکننت، راج تہا باہندے آورت کنت۔ چہ 35یں کتابانی تہا واجہ ڈاکٹر میاں درا بلوچ ءِ دومی کتاب ساوڑ۔ اے وانگی گالبلدے و ہما وانگی انت کہ انگریزی ءِ نامی آکسفورڈ ڈکشنری انت و جہان ءِ مستریں گالبلداں انت کہ واجہ ڈاکٹر ءَ چہ انگریزی ءَ پہ بلوچی ءَ ترینتگ و رجانک کتگ کہ پیسرا ماں بلوچی ءَ کس ءَ اے وڑیں بلاہیں کار نہ کتگ۔ اے وانگی ہنچو کہ چہ آئی نام ءَ زانگ بیت کہ ساوڑے اگاں شنگ بہ بیت، زند ءِ ہمک پڑ ءَ لبزانکی رہدربرے۔ واجہ میمیا، ڈاکٹر میمیا درا بلوچ ءِ سیمی وانگی سینوہا۔ اے چہ ہیروگلف ءِ سیاہگ ءَ فرانسوی و انگریزی ءَ بوتہ۔ واجہ ءَ چہ انگریزی سیاہگ ءَ پہ ماتیں بلوچی راستیں سیاہگ ءَ ترینتگ۔ اے وانگی ءِ لہتے بہر ماہتاک بہارگاہ ءِ تاکاں واجہ استاد عابد آسکانی ءَ شنگ کتگ ات کہ باز واناک اتنت و لہتے بہر ماہتاک بلوچی روچ و جہان تاک ءَ چہ لندن انٹاریو ءَ شنگ بوتگ ات کہ اے دوئیں تاکبند واجہ ءَ وت چہ کینیڈا ءَ شنگ کتگ اتنت و وت شونکار ات۔ اے 800 تاکدیمی وانگی فرعون ءِ محرمیں طبیب ءِ سرگوست انت کہ انسانی زند ءِ دراہیں تک و پہناتاں پیش داریت۔ واجہ ڈاکٹر میمیا درا بلوچ ءِ چارمی وانگی راجدفتر۔ واجہ ڈاکٹر میمیا درا بلوچ ءَ بلوچ راج ءِ راستیں راجدپتر ءِ سرا بورتاچی کتگ و 10,000 سال پشت ءَ بگر تاں 21می کرن ءَ بلوچ راج ءِ راجدپتری زند پلگارتگ۔ پنچمی وانگی واجہ ءَ مزنیں کارے کتگ کہ اشانی تہا یکے بلوچی زبان ءِ ہما وانگی انت کہ چہ وانگجاہ ءِ اولی رد ءَ بگر تاں دہمی رد ءِ وانگیانی لڑ انت کہ اگاں شنگ بہ بنت و آئی پشپد اشاں شنگ بہ کننت، پہ بلوچی وانوک و نوکدربراں مستاگ انت و چہ سیاہگی گسری ءَ رکیننت۔ واجہ ڈاکٹر میمیا درا بلوچ ءِ پنچمی وانگی جدیں گوربام کہ یک راجدپتری سرگوست و لچہی وانگی یے کہ واجہ ءَ وتی کویت ءَ آیگ ءِ تر و تاب ءَ نبشتہ کتگ ات و بوہیریں شاعر و ندکار واجہ استاد ادبی حکیم ءِ نام ءَ و واجہ استاد ادبی حکیم ءَ شنگ کت۔ باز جوانیں وانگی یے۔ اے وانگی ءَ باید انت کہ ہر کس بوانی۔ چہ بلوچی راستیں سیاہگ ءِ تہا نبشتہ بوتگ، اے واجہ استاد عابد آسکانی ءِ سرکماشی ءَ۔ ششمی وانگی واجہ ڈاکٹر میمیا درا ءِ زبان ءَ۔ اے وانگی واجہ ءَ پی ایچ ڈی ءِ ڈگری ءِ گرگ ءِ دوران ءَ نبشتہ کتگ۔ اے وانگی بلوچی و انگریزی زبان ءِ باروا انت کہ باز جوانیں وانگی یے۔ اگاں واجہ ءِ اے مڈیاں آئی پشپد شنگ بکننت، پہ بلوچی زبان ءَ بلاہیں دیمروی بیت۔ واجہ ڈاکٹر میمیا درا بلوچ ءِ اولی گلگدار ماں 1999 ءَ آئی کویت تر و تاب ءِ درگت ءَ کتگ ات و جولائی 1990 ءَ ماہتاک بلوچی ءَ شنگ کت۔ پدا من وتی اولی وانگی پنچ گلگدار ءَ ہور کت۔ اے شاہی ندکار و شہزانت واجہ ڈاکٹر میمیا درا بلوچ ءَ 8 فروری 2006 ءَ اے کوڑیں امروز یلہ کت و وتی بنکی ہنکین ءَ شت کہ پاکیں پروردگار آرا وتی گنجیں رحمتانی ساہگ ءَ کنات۔ آمین۔ و بلوچ و بلوچی و بلوچستان آجو و میزران باتنت و ہنچو بات۔ بایدیں کہ ہمک بلوچ ءِ عرفیں کہ آ وتی زبان ءِ واستہ ہمے وڑیں ہستیانی وڑا جہد بکننت تاکہ مئے زبان ءِ دیمروی بی۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں سلام، وژنام بات ات۔ منتوار واجہ استاد ملا زئی کہ تو مارا واجہ ڈاکٹر میمیا درا بلوچ ءِ باروا گوشت کہ آئی باروا چیزے بگوش ات۔ اے ما آئی یک سال روچ ءِ درگت ءَ اے نبشتانک نبشتہ کتگ ءَ۔ مرچی ہمشی ما شمئے دیوان ءَ۔